Narae takbir. Narae takbir. Narae risalat. Narae risalat. Narae Haydri. Narae Haydri. Baawaze buland salawat. Allahumma salli ala Muhammadin wa ahli Muhammad. Allahumma kun li waliyyika al-hujjat ibn al-hasan salawatuka alayhi wa ala abaihi. Fi hadhihi as-sa'ati wa fi kulli sa'atin min sa'ati al-layli wa an-nahar. Waliyyan wa hafizan wa qaidan wa nasiran wa dalilan wa aina. Hatta tuskinahu warzaqatan wa tumatti'ahu fiha tawila. Ya Rabb salli ala Muhammadin wa ahli Muhammad. Ya Allah charda masumin alaihis salam da wastai baniyan diye sayo mehnat o ibadat apni bargah de vich qabool o manzoor farma. Ya Allah charda masumin alaihis salam da wastai baniyan de gharan te apni rehmatan da nazul farma. Ya Allah inna qarzi o samavi bal ya tu muhafizat ata farma. Ya Allah charda masumin alaihis salam da wastai مومنین بیمارین انہوں کو شفائے کاملہ عطا فرما. یا اللہ جناب سید الساجدین دے صدقے دے وچ سید علی حسنین شاہ صاحب نو صحت کلی عطا فرما. یا اللہ جڑے مومنین بے اولاد انہوں کو اولاد نرینا عطا فرما. یا اللہ چاردہ معصومین علیہ السلام دے واسطے شہزادہ علی اصغر دے صدقے دے وچ سید مختار حسین شاہ صاحب کو حیاتی الفا بیٹا عطا فرما. یا اللہ حاضرین دی جمعی شریع حاجات پوریاں فرما. یا اللہ صالح گناہان دی بخشش فرما. یا اللہ ساکو عمال صالح دی توفیق عطا فرما. یا اللہ بے قدم المظلوم سرکار قائم اہل محمد دا جل ظہور فرما. اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج قائم. اللهم صل على محمد وآل محمد. بسم الله الرحمن الرحيم. روي عن جابر بن عبد الله الأنصاري عن فاطمة الزهراء عليها السلام بنت رسول الله قال سمعت فاطمة عليها السلام أنها قالت دخل علي أبي رسول الله في بعض الأيام فقال السلام عليك يا فاطمة عليها السلام فقلت لك السلام قال إني أجد في بدني زوفا فقلت له أعوذك بالله يا فتاه من الزوف فقال يا فاطمة عليها السلام ایتینی بالکسا الیمانی فقط تینی بیفات ایتو بالکسا الیمانی فقط ایتو بیو سرتو انظرو الیه و ایزا وجہو یدلہ لہو کنہ البدر فی لیلت تمامہی و کماؤ لہی فما کانت اللہ ساتم و ایزا بولدی اللہ حسن علیہ السلام قد اقبل وقال السلام عليك يا امه فقلت عليك السلام يا قرة عيني وسمرة فؤادي فقال يا امه اني اشم عندك رائحة طيبة كان رائحة جدي رسول الله فقلت نعم ان جدك تحت الكساء فاقبل الحسن عليه السلام ناول کسائے وقال السلام علیکہ یا جدہ یا رسول اللہ اتازن لیا ندخل ما اکاتا تل کسائے قال علیکہ السلام یا ولدی و یا صاحبہ زیگت ازنت لکا ودخل ما اکاتا تل کسائے فما کانت اللہ ساتم و ایزا بے ولدی الحسین علیہ السلام قد اقبل وقال السلام عليك يا امه فقلت عليك السلام يا ولدي ويا قرة عيني وسمرة فؤادي فقال لي يا امه اني اشم عندك رائحة طيبة كانها رائحة جدي رسول الله فقلت نعم انها جدك واخاك تحت الكساء فدنا الحسين عليه السلام
نعم الكسائي وقالها السلام عليك يا جداه والسلام عليك يا من اختاره الله وتعزنني أن أدخل معكم تحت الكسائي فقال عليك السلام يا ولدي ويا شافي أمتي قد أذنت لك فدخل معهما تحت الكسائي فأقبل عند ذلك أبو الحسن علي بن أبي طالب عليه السلام فقال السلام عليك يا بنت رسول الله فقلت عليك السلام يا أبو الحسن ويا أمير المؤمنين فقال يا فاطمة عليها السلام إني أشم عندك راية طيبة كان راية أخي وابن أمي رسول الله فقلت نعم هو ما ولديك تحت الكسائي فأقبلها علي بن عليه السلام نحو الكسائي وقال السلام عليك يا رسول الله أتعزن لي أن أكون معكم تحت الكسائي قال له وعليك السلام يا أخي ويا وصي وخليفتي وصاحب اللوائي قد أذنت لك فدخل علي بن عليه السلام تحت الكسائي ثم أتيت نحو الكسائي وقلت السلام عليك يا أبتاه يا رسول الله أتعزن لي أن أكون معكم تحت الكسائي قال عليك السلام يا بنتي ويا بذاتي قد أذنت لك فدخلت تحت الكسائي فلما اكتملنا جميعا تحت الكسائي أخذ أبي رسول الله بطرفي الكسائي وأما بيد اليمنى إلى السماء وقال اللهم إن هؤلاء أهل بيتي وخاصتي وحامتي لهم لمي ودمهم دمي يلمني ما يلمهم ويحزنني ما يحزنهم أنا حرب لمن حربهم وسلم لمن سلمهم وعدو لمن عاداهم ومحب لمن أحباهم إنهم مني وأنا منهم فجل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورزوانك علي وعليهم معذبا مريسا وطاهرهم تطهيرا فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماوات إني ما خلقت سماء مبنية ولا أرض مدحية ولا قمر منير ولا شمس موزية ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا في محبة هؤلاء الخمسة الذين هم تحت الكسائي فقال الأمين جبريل يا رب ومن تحت الكسائي فقال عز وجل اللهم أهل بيت النبوة ومادن رسالتهم فاطمة عليها السلام وأبوها وبالها وبنوها فقال جبريل يا رب أتعزن لي أن أهبط للأرض لأكون معهم سادسا فقال الله نعم قد أذنت لك فأبط الأمين جبريل فقال السلام عليك يا رسول الله العلي العلا يقرأك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنية ولا أرض مدحية ولا قمرا منيرا ولا شمسا مزية ولا فلكا يدور ولا بار يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم فلتأذن لي يا رسول الله فقال رسول الله عليك السلام يا أمين ولي الله إنه نام قد أذنت لك فدخل جبريل معنا تحت الكسائي فقال لي أبي إن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم ريس أهل البيت ويطهركم تطهيرا فقال علي عليه السلام لأبي يا رسول الله أخبرني ما لك جلوس هذا تحت الكسائي من الفضل عند الله فقال النبي صلى الله عليه وسلم والذي بعثني بالحق نبي واصطفاني برسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وخفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا فقال علي عليه السلام إذن والله فزنا وفاز شيعتنا ورب الكعبة فقال أبي رسول الله صلى الله عليه وآله وسلم
يا علي فاللذي باسن بالحق نبي وصفاني برسالة نجي ما ذكر خبرنا وفي محافل من محافل أهل الأرض وفي جم من شيعتنا ومحبينا وفي مهموم إلا ففرج الله همه ولا مغموم إلا وكشف الله همه ولا طالب حاجة إلا فقضى الله حاجته فقال أهلنا عليه السلام ازعم والله فزنا وسعدنا وكذلك شيعتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة ورب القابة والصلوات رسول سکلین پہ فرمانن کہ یا علی واللذی بعثنی بالحق نبیم رسول پاک قسم پہ چاہن کہ میں کن پاک ذات دی قسم ہے جے میں کن نبی بنا کے بھیجے جے میں کن رسالت عطا کی تھی ہے یا علی جتاں بھی تیرے تے مہدے منن والے اکٹھے ہو ویسن من محافل اہل الارض اہل زمین دیاں جیڑیاں محفلاں ہوندیاں ان دے چوں جیڑی محفل دے وچ سادہ ذکر پیا ہوندا ہو سی تے یا علی تے میرے شیعہ تو نا ان دے وچ تے میرے شیعہ تو مرادن پیروکار پیروی کرن والے وا محبینا تے محبت کرن والے جتھا اکٹھے ہو سن ذکر کرے سن خداوند کریم دی طرف رحمت دے فرشتے نازل ہو ویسن زمین دوتے او جڑے ذکر پاک کریں دے پہ ہو سن آہ کے انہ کو اپنے احاتے دے وچ گن ویسن احاتے دے وچ گن کے یا علی او تیرے تے میرے منن والے محبت کرن والے پیروکار سادہ ذکر کریں دے راسن او جڑے فرشتے انہ واسطے دعا منگ دے راسن باتی تھا اے بھی فرمینن کہ یا علی جیڑے حسن ہو تے ذکر پہ کریں دے حسن انہ دے وچوں جتنے بھی مغموم حسن کوئی غم زدہ حسن خداوند کریم انہ دے غم دور فرما دے سن او جیڑے اکٹھے ہوئے بیٹھے حسن اگر انہ دے وچوں کوئی حاجت مند حسن او مومنین کوئی حاجتہ رکھیں دے حسن تا خداوند کریم انہ دیاں حاجتہ پوریاں فرما دے سن جدا خدا بندے کریم نے فرمایا کہ یا ملائکت و یا سکن ما سماواتی نما خلقت و سما مبنیت ولا ارض مدحیت ولا قمر منیر ولا شمس مزیت ولا فلک یدور ولا بحر یجری الا فی محبت ہاؤلاء الخمسۃ الذین هم تحت الکسائے او میرے آسمان تے رہن والی مخلوقات او میرے ملائکہ کیا تو کو پتہ ہے کہ چادر تطہیر دے تلے جڑیاں ہستیاں جمعین انہاں دی محبت دے وچ میں اے آسمان زمین سورج چند ستارے الغرض پوری دی پوری کائنات خلق کیتی ہے اونلے پنج نور اکٹھے ہیں چادر تطہیر دے تلے دوات روزانہ آمنا لے جناب جبرائیل کو بھی پوچھنا پائے گیا کہ یا رب و من تحت الکسا ہوئے کہ یا اللہ تسا دسو تے سہی اے چادر اے تطہیر دے تلے ہستیاں ہن کون بات اتا دیکھو جناب محمد مصطفیٰ موجود جناب علی مرتضی موجود جناب حسنین شریفین موجود خداوند کریم نے جڑا تعارف کرایا جناب محمد مصطفیٰ دے نام دے نال نہیں کرایا جناب علی مرتضیٰ دے نام دے نال نہیں کرایا جناب حسنین شریفین دے نام دے نال نہیں کرایا بلکہ جڑا تعارف کرائے او جناب سیدہ سلام اللہ علیہا دے نام دے نال کرائے کہ ہم فاطمہ تو و ابوہا و بالوہا و بنوہا دیکھو خداوند کریم تو بعد بزرگ ترین ہستی ہے تا جناب محمد مصطفیٰ دیئے جناب علی مرتضیٰ دیئے خداوند کریم دا اعتراف کرامنا جناب سیدہ سلام اللہ علیہ دے نام دے نال دسن دے کہ اتا جناب سیدہ دی عظمت دسن مقصود ہے کہ پاک سین کتنی عظمت دی مالک ہے وقت ساری زہری حیات طیبہ دے وچ
جدہ جناب سیدہ سلام اللہ علیہ تشریف گنا میں نا رسول سکلین اپنی جگہ دو کھڑے ہو بنینا کھڑے ہو کے استقبال کرنا تے اپنے علی جگہ تے بلا میں نا لوگ سوال کرنا یا رسول اللہ کیا دھیاں دا احترام ضروری ہے کہ والدین اٹھی کے احترام کریں رسول سکلین فرما میں نا میں اپنی مرضی نال کریں کوئی کام کیتا بھی نہیں جدہ میری بیٹی تشریف گھنا دیئے خداوند کریم دی طرفو حکم آمند ہے اے میرا حبیب اپنی جگہ تو کھڑا ہو ون کھڑے ہو کے استقبال کر کے جناب سیدہ دی عظمت لوگا کو دس کہ کتنی قدر و منزلت دی مالک حسین وجدہ رسول سکلین تشریف گھنا منا جناب سیدہ دے دروازے دوتے دکل باب کرنا اجازت طلب کرنا جناب سیدہ کنو باب دا چند لمحے بھی دروازے تے کھڑا ہونا برداشت نہیں ہوندا بی بی عرض کرے بابا کوئی پیو تے دھی دا پردہ تے نہیں ہوندا تو سا تشریف گھنے کرو رسول سکلین فرماوے نا جدہ میں دروازے تے آندا خداوند کریم دی طرف حکم ہوندا ہے میرا حبیب این دروازے دی قدر و منزلت بھی لوگاں کو دس بس بابے تو بعد 75 یا 90 دن زندہ رہیے 18 سال دی عمرہ کوئی ضعیفی دی عمرہ نہیں 18 سال دی عمرہ دے وچ سر دے وال سفید ہو گئے کمر جھک گئیے رو رو کے آکھیا بابا تیرے تو بعد میرے اتے بڑیاں مصیبتاں آئیں بابا تیرے تو بعد میرے اتے اتنی مصیبتاں آئیں اگر وہ مصیبتاں چٹے دیاں تے آویں نا تدی زیارہ تائیں تبدیل ہو ونجنا بابا تیرے تو بعد میرے اتے اتنی مصیبتاں آئیں اگر وہ مصیبتاں پہاڑا تے آویں نا تا پہاڑ ریزا ریزا ہو ونجنا التماس دعا برے حجت خدا امام زمان علیہ السلام ما شاء اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم